بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ عزیزاں، اللہ رب العزت قرآن توکا مات پتان گوما شری طریقہ پیش بیگے حکم داتا۔ اشیا چہ رند گڑا اے حکم اتکا کہ وتی سیادانی گوما شری طریقہ پیش ببے۔ اللہ رب العزت فرمائتا، "واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا۔" اللہ رب العزت عبادت بکنے و ای گوما کس شریدار مکنے۔ "وبالوالدین احسانا"، وتی مات پتان گوما شری طریقہ پیش بیائے، احسان گوما پیش بیائے۔ "وبذی القربی"، و گو وتی سیادانی گوما۔ و سیاد کئیں؟ ہر یکی ہونی یک رشتہ، ہونی یک علاقہ تی گوما استیں، اے بزن تی سیادیں۔ و عزیزاں، اللہ رب العزت فرمائتا قرآن توکا، "فآت ذا القربی حقہ"، وتی سیاداں حقا، آیانی حقا بدے۔ و ہر یکے لوٹی کہ آئی عمر توکا برکت مان بی، روزگی توکا برکت مان بی، گڑا صلت رحمی بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، "من سرہ ان یبسط لہ فی رزقہ و ان ینسأ لہ فی اثرہ فلیصل رحمہ۔" ہر یکے وش بی کہ آئی روزگا برکت مان بی، روزیگ آئی باز بی بی، گڑا چے بکن؟ صلت رحمی عزیزاں و بکنتیں۔ ہر یکے وتی سیادانی حیالا نکپی و صلت رحمی نکن، اللہ رب العزت قرآن توکا لعنت داتا، "اولئک الذین لعنہم اللہ"، ہمے مردماں کہ اللہ لعنت آیانی سرائیں۔ گڑا منی عزیز، اگر تو برکت لوٹے وتی زندگیا، وتی روزگا، وتی مال دولتا، گڑا وتی سیاداں بے حال مکن۔ ہمینچو ترا اللہ رب العزت بدنتیں، گڑا تو آہاں بے حال مکن کہ برکت ہمے کار توکا ایں۔